هوائن جي هٿن ۾ هنائون ته ناهن، جو تنهنجي پيار جو سنيهو کڻي اچڻ کان ڪيڏانهن ٿيون ۽ نه ئي چنڊ جي هٿن تي ڇالا آهن. پر الاء ڇو درياء جي پار به ناهين. جيڪڏهن لونگ ڦوٽا پاڻي جي لهرن ۾ لوڙهين ته به مون تائين پهچي ويندا. اهي ڳالهيون به پرڀريون پر اڃا به ڪانگل جي ڪان ڪان سار جا سنيها کڻي ڪنهن ڀٽڪيل وجود کي گهڙي پل جي آٿت ڏئي ٿو. سو به تنهنجي هٿن کان ائين ڇڏائجي ويو، جيئن دل ڏکائيندڙ ڳالهه کان بيحس سماج جي ڪروڌن سان هٿن مان حسرتون ڪري شيشي جيان ڀور ڀور ٿي وينديون آهن. ستارن جي اکين ۾ اڄ به خون چمڪي ٿو ۽ اڄ به سج جا نيڻ ڪنهن شرابي جي اکين جيان خماريل ۽ لال آهن. اڄ به ڌرتي جيڏي دل رکندڙ جوڙا تن ڪپڙن جي اوڍ سان پنهنجي محبت کي تڪميل تائين پهچائڻ خاطر گڏ مرڻ ۽ جيئڻ جا قول پاڙيندي بدذوق معاشري جي منهن ۾ ڌوڙ وجهي نڪرن ٿا. حقي جي وڏي سوٽي سان پوڙهي هاري جي کنگهه قرض اوڳاڙڻ جون ڪروتون بدلائڻ جا به جتن ڪري ٿو ۽ ڏاڏن جيڏو تنهنجي يادن جو بار انڊي منهنجي چيلهه کان چرڙات ڪرائي ڇڏيا. جڏهن تنهنجو ريشمي بدن سهاڳڻ جي سائي چادر اوڍي مون کان بغير منهن موڪلائي موٽايو هلي وئين. ۽ تنهنجي ناز نخرن کي هڪ ساڙهي ۾ بي دعوتو قيد ڏسي، اڌ گلو ڪپيل ڍور جيان تڙپيس پئي ۽ ان جي تري مان نڪتل رت جي ريلن جيان منهنجي اکين مان لڙڪ ڦوهار ڪري نڪري وهڻ لڳا. پر سڀ ڪجهه هوندي ڀلا آهي ڇو منهنجي پڦيء تي ڪو به آٿتي هٿ نه هيو ۽ آئون پنهنجي محبت جي جنازي جو ڪانڌي به نه ٿي سگهيس. ۽ تون سڏڪن ۽ سيراهن جي گڏيل سرگم ۾ رقص جي ٽولي سان ٽلي هلي وئين. ۽ آئون ڪنهن ڦٽل کنڊر جي پراڻي آثارن جيان پنهنجي تهذيب، تاريخ، نالي، ڳوٺ، پتي کان به اڻواقف ٿي پيس. مون کان سڀ ڪجهه ڇڏائي ويو. دل ته گهڻو ئي چاهيو تنهنجي پيرن جي نشانن کي چمڻ جو، پر اهو ٽولو مون کي دهشتگرد ٿي لڳو. جنهن سان تون هلي وئين ۽ آئون تنهنجي بازيابي لاء احتجاج نه ڪري سگهيس. دل اهو به چاهيو ته خودڪشي جي ناڪام ڪوشش ڪجي پر مون کي موت ميڻو ڏئي هليو ويو. تون نه آئين پر قسم جي ڪپن تي تنهنجي چپن تي چپ ۽ تنهنجي رخسارن تي چمين جا نوحا اڄ به منهنجي جيئڻ جي دوا آهن. وقت ساٿ ڏي ته ڪجهه فرصت ڪڍي ياد ڪري وٺجو ۽ نالو پڪاري هوائن ۾ هٿ لوڏي ڇڏجان. هوائن کي منٿ ڪري ٿو ڇڏيان.